من ءُ تو شپ ءُ روچ۔ تو گیابان ءِ رستگیں پلے۔ گیابان ءَ شپ باز جلوہ ناک بنت ءُ روچ ساکندن ءِ ساحل ءَ واب گیجنت۔ تئی سیپارئیں دیم روچ ءَ زنگ کپتگیں تہت ءَ چیس چیس کنت ءُ شپ ءَ تئی بالاد، تئی درستیں اندام چو استال ءَ برمش دئینت۔ نزاناں منی چم انچ انت یا تئی بالاد، بلے شپ ءَ ایوک ءَ من تئی حسن ءَ ندارہ کناں۔ انچو گوشئے آسکے ازتگ یا کرگوشکے پاد تراپینگ ءَ انت۔ چو گوشئے کوہ ءِ ٹل ءَ چہ سنگے لیٹ گران انت۔ تو شپ ءَ سک جلوہ دئے۔ دور مارے شیپ گران انت۔ گندل ءِ چیرا زومے وش واب انت۔ کانیگ ءَ کسے گوشئے چم شودگ ءَ انت ءُ من گوش ٹاپرینتگ انت۔ تو چم سک داتگ انت۔ شپ ءَ اے گیابان ءَ گوشئے ہر چیز برمشے جوڑ بوتگ۔ ہر نیمگ ءَ سر ءَ چست کنت، توارے بند بران انت۔ جاوید، تو من ءَ ایوک ءَ شپ ءَ چیا توار پر کنئے؟ آئی ءَ جست کت۔ منی اجگیں پل، چیا کہ شپ ءَ من تئی جلوہ دیستگ۔ شپ ءَ من تئی بالاد ءِ درائیں تام چستگ انت ءُ پدا شپ ءَ من ترا اشکناں۔ انچو گوشئے شوانگے نل جنگ ءَ انت۔ ہمے رنگ ءَ شپ کہ بیت، من تئی بالاد ءِ درستیں تواراں اشکناں۔ ہمے میان ءَ کہ تو چہ کوٹی ءَ در کپئے ءُ پہ من پیداک بئے، تئی کئوشیں گامانی توار، تئی دل ءِ درکگانی توار، وھدے کہ تو پیداک بئے، منی ہیال ءَ تو لھمیں توارے ئے کہ پیداک ئے۔ تئی زلپانی سیک اوں وتی توار ءَ چہ من چیر دات نہ کنت۔ ءُ پدا شپ تئی تیوگیں رازاں منی کٹ ءَ دور دنت۔ من تئی رازاں تہنائی ءَ نیلاں، ہما راز کہ منی دل ءِ سرا ایر انت۔ من آیاں چنان ءُ تئی رازاں گوں ہوار کناں۔ پدا منانی تاکہ کس مزانت کجام راز کئی راز انت۔ او جاوید! ہاں، بگوش ندراں۔ تو چے گوش ئے، شپ منی تئی رازاں پاشک نہ کن گڑا؟ اناں، شپ دل ءِ الوتاں اشکت نہ کنت، بلے شپ ءَ ارس مریچ۔ جاوید جان، من ارساں داشت نہ کناں، داں تو نیائے ارسوں بسی نہ زاناں۔ منی استال رنگ، ارس رازاں، رازاں مریچ۔ پدا شپ تئی ارساں گندیت ءُ تئی ءُ منی کشا کیت ءُ نندیت، الوت گوشداری۔ اگاں شپ تئی رازاں سرپد بو، شپ ءِ دپ نہ اوشتی، پدا تئی راز گوات ءِ میار باں۔ شپ ءَ چے رسیت کہ منی رازاں گوات ءَ دنت؟ بیت کنت شپ ءِ دل کسان انت، شپ گونڈیں بچکانی داب ءَ راز داشت نہ کنت۔ زر ءَ بچار، رازاں سرریچ انت، بلے نبا کن ئے یکے پاشک بہ کنت۔ بلے من اشکتگ زر اوں رازاں لیپگ کنت۔ ہئو، تئی ہبر راست انت، بلے اے راز زنگ کپتگ انت، انچو زنگ کپتگ انت، اگاں زر اشاں لیپگ مہ کنت، تہ زر ءِ لاپ ڈمبریت۔ پدا گڑا درستیں راز پدر بنت ءُ زر اوں گونڈیں بچک ءَ بیت۔ جاوید، منی دل روچاں مان انت۔ من روچ ءَ گندگ لوٹاں۔ روچ ءَ؟ منی ہیال ءَ انسانی وہم ءَ تئی تہا جاگہ کتگ۔ نہ دیستگیں چیز ءَ بل۔ روچ ءَ چیا پول ئے؟ ما اشکتگ روچے است، ہمے کہ شپ مران بیت، تو من ءَ کوٹی ءَ چیا برئے؟ منی استال رنگ، روچ منی تئی رازاں دنیا ءِ دیما آشکار کنت۔ پدا من ترا ہزار رندا گوشتگ روچ منی تئی دژمن انت۔ بلے جاوید، من روچ ءِ کار کار نہ داشتگ۔ من وہ نزاناں روچ چی یے۔ منی پل، بچار آزمان ءِ استاراں چون شھمگ ءَ انت۔ چرتانی توار ءَ دمانے گوشدار۔ جاوید، منا کپوت ءِ کوکو اشکنگی انت۔ من باریں کجا اشکتگ کہ کپوت ایوکا روچا کوکو کننت۔ و روچا ہر کس پدر بیت، کس چہ کسا چیر نہ بیت۔ تو پدر بوگ چیا لوٹ ئے منی پل؟ تو وتا اندیم چیا کنگ نہ لوٹ ئے؟ پدا ترا اناگت ءَ اے ہیال چونی آتک؟ ہیال اناگت ءَ نیاں جاوید جان۔ باریں چنت رندا من دل ہکل کتگ۔ منا چہ درکسانی ءَ رژن دوست بوتگ۔ منا و تو شر زان ئے۔ منی پل، بیا رویں۔ بیا رویں کوٹیا، نوں شپا بلا ایر بارت۔ بیا زوت کن رویں۔ من تو دیراں داں نشتگیں مرچی۔ من تو داں دیراں نشتگیں مرچی۔ تو برو مرچی، من چاراں باریں روچ ءِ بلا چون شپا ایر بارت۔ منی پل، بلا چارگ نہ بیت، شپا کہ ایر بارت، منا ترا ہم شامات کنت۔ بیا رویں۔ جاوید جان، مرچی منا بل، من نشتگاں۔ جاوید؟ او جاوید۔ منی جاوید جان، آ اتکہ روچ انت، ابے چون جلوہ ناک انت۔ جاوید، جاوید کجا شتے؟ کجا گار بوتے؟ جاوید، کوٹی کجے؟ جاوید تو کجا ئے؟ جاوید منا یل مکن۔ من تہنا باں۔ جاوید، اے گیابانے۔ جاوید، ادا مرگے اوں چپگا نہ انت۔ جاوید، من ہلاہوش آں۔ جاوید، منی جان لرزگا انت۔ جاوید، منی دل تسگا انت۔